المبروك. أربعين صلوا أسي سلام عليكم وصصارا بمدينة السيد العظيم بسم الله تمام جاكرين تمام مخلص الزادار مخلص جلئي طويل دو نمبر نئي لا لا اوه حسدا بدل ما دو بدل شابس ياد دل باقي بلدت سنبا كندان بدل دنیا كتنی گمراہ ہے جب سے حسین کو نہیں سنا تھا اگر واہ واہ نیوے کر کر دے حسین حسنی دنائیں جن سب کے نامے در دروہ نہیں رکھا سن دے گو جتنی دیر جگ صاحب صدر نو جد بیٹھتے کوئی سام نہیں وڈا بھئیے تو کیا رہے کوئی سام نہیں نہ بانی تے نہ ذاکرین تے آزادار بالکل ایک جملہ مسائل ڈامی لگی سڑ واڑتے ڈامی لگی سر دکھواڑتے ہیں بلکہ میں مجلس آزاداروں کو سناؤں گی آزاداروں کو سونی ہے کی تھی دامی دبین ایک تھا ہے حسین دائی بھین بکھینی دائی بھین داری چھو گیا دی میں گو رسا جائے مقصد واسطے مدینہ چھوڑی وہ بیمار بچ گئے کون بیمار دین بیمار اب میں دو مجلس گجران میں پڑھتا بھی نہیں اور جی ٹی روڈ تھے میں یہ لاؤ کہ کون بیمار ہوگا بندے بولیں سجاد بیمار میں کہ نہیں کہ میرے ڈاڑی فضل حسین شاہد اللہ جی دین واسطے حسین مدینہ چھوڑے سب کچھ دین واسطے قربان کی چھوڑے یہ ایڈا پہاڑ تو وزنی لازی یہ نمازی بیٹھن مسلح کرو سن میرے ڈالے دیا کی دعا کر چھوڑے شمس بھائی لالا میں دو بھوک لگ رہے میں وقت بھی میں تیرے واسطے بہن کچھ ہے بیمار بچ گئے ملک جلدی آ جلدی آ جلدی آ ملک امیر جلدی آ میں مسائل پڑھا پڑھنا جلدی آ کتے چھا لے ہو جا رہے آمن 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 آنا یار اچھی ہوں میڈو لکھے چاچا میڈو لکھ یہ لفظ جتنے لکھان دے لفظ کٹھے کرے سے لفظ بدنی بھی میرے نال فضل حسین صاحب دی محنت لگ گئی بگ بلوان تے جے اللہ دار دے میں نوکر میں 8 9 بجے تک بیٹھے تو بیٹھے کئی وہ ہیں جڑے کوڑے رونا لے اپنے ذاکر کو سن کے گھر ٹر گئے ٹھیک ہے نہ کوڑے رونا دے کلا میرا بابا دی آواز اٹھے گا تسی اٹھی کرو اگر نہ اٹھے سے تے بار میں امام پہلے کوئی پوچھ نہیں جاتے کہ کھوڑی لا وارث نہیں یہ دعا چپ جو کر کے مطلب بھی آ حق تے بولا کر یہ دا وارث اللہ ہے تے بارواں امام بارواں امام ہے نیٹ دا محتاج ویڈیو دا محتاج نہیں جڑے کونے تے بیٹھ امام تے بولے دا بیٹھا لا کریم تسی آواز اٹھئی کرو اللہ سارے اٹھ کے تو نہیں عالم بھی بیٹھے علماء لا کریم مخلص زادہ نمبر میں نو کراں ان تے بیٹھے کوڑ اندر نہیں توجہ کریں ہن لا یاد دینا میں جڑا حق جو بیان کر رہی تھے حق میں بالکل حق
کئی فضادار ہیں جڑے کوڑوں کو میں اتھاں سمجھایا تو ٹر گئے نس گئے میرا بابا پڑھدا بندے دا پوتر بنا کرو ذاکر کمینہ شرم کیتا کر تے 40 کوڑے روڑن تے یقین ہے بھین تے بیا تے یقین کوئی نہیں ادھر نہیں میں بولے بہت اتھی تا کمزور ہے تے بولو نا میں کہہ دی گل کیتی ہے بھرا دا نا حسین ہے بھیڑ دا نا علی ہے اور جب سے شفانہ صاحب جتنے عالم صاحب جتنے ذاکر بیٹھے ہو علماء بیٹھے ہو زادار اے لفظ تے میں تو دیکھیں پچھلے زادار میں تو دیکھا یا میں تو دیکھا نیاد حسین تو آدھے وقت سے پڑھا پڑھا اے لفظ میرے باب صاحب رسول شاہد ہیں اے سواب قبر تک ویسے سارے لفظ مضمون انہا دن جب سے تیم باب نے کافی سفر کی دن بڑا قیمتی لفظ ہے اگر رومنی تو میں تو دیکھ بگو خان میرا بابا پڑھتا ہاں اللہ میں کہ نبی تو جرہ تر حوصلے اللہ گرامی نیتا کہ میں اللہ حسین کو جرہ تر حوصلے نہیں بھی نہ پاہا کنا بندہ ہے نہیں کی تھی یہ بھی کی تھی تو آپ نہ نقصان کی تھی آپ نہ نہ رومنہ لاندہ نہ میڈہ نہ ذاکر اندہ کہ نہ بدنی لفظ یار دنیا دے لفظ کٹھے کر دنیا کائنات دے لفظ کٹھے کر عالم دین بیٹھے ہیں علامہ زید میرے باب صاحب حسین شاہد اللہ عزیز اللہ تو سب سمجھے سو نا علم والے لوگ اللہ میں کہ نبی کو جرات اور حوصلے والا بھرا نبیاں دی گل کھڑا کردا یہ بھرا عطا نہیں کیتا جی میں اللہ حسین کو جرات اور حوصلے والی بس جی میں ہائے کرنی کی تے نہیں حوصلے چی ود گئی قربانیاں چی ود گئی تے ہائے نہیں کیتی ود لگ سن دامی دے نہیں حسین امام امام بابا جی امام عادل ہے بابا مختار صاحب بابا جی امام عادل ہے نا تے بس چپ کر کے تے سن کیویں ود گئی قربانیاں چی ود گئی حوصلے چی ود گئی صبر چی ود گئی دامی دے نہیں کیڑے ٹائم جڑے ٹائم بھیڑ دی جوڑی نتھی ہے نا جب نسل ہو گئی ہے حسین نے علی ابین آپ پوتر سبحان کہ ہائے نہیں کی پائے پاسے مو کر کے ابھی میں تو نے دے دی دمال ہو سبحان زندگیو ملک سر پوتر کو کنڈا لگ پوے نا جناب حاضرہ زین چھی نہیں جاندا جناب حاضرہ نبی دا حرم ہے بولو نبی دی ماں ہے نبی دا حرم بھائی جان نبی دی ماں سارے شیعہ سنی جان دیو دنیا دے دی پہ نیٹ چلدا پہ مگر حوصلہ دیکھ ونڈ کر اگو علی دی دھی دا حوصلہ دیکھ گلے تے چھری دا نشان رہ گیا ماں ڈٹھا زمین تے ڈٹھی مر گئی او نبی دا حرم تے نبی دی ماں اے علی دی دھی ہے حوصلہ دیکھ حسین اٹھے تے پھول چے کھڑے حسین دے آلیا بھی آمد دے سبا خلوص علی ہے کر جا جنہاں آئے نہیں کہتے بھئی جب سے بیٹھا حوصلے پر دی امام آپ سے بھیجن دامی دے نہیں امام خود آپ ہے قربانی چی ود گئی حوصلے چی امام عادل ہے نا تو بولو تو ہر لفظ میں تو منت کرا امام آمد لے وقت کو جان دے اللہ دی کہنا آتے جو حسین تو ڈاکٹر حکیم ہی کوئی نہیں شیعہ سنی دی گل نہیں کہیں دا پوتر ہوئے بھرا ہوئے جب سے مر نہیں اگر وہ نر ہوئے تب ڈاکٹر حکیم کو کن میں دیو سمجھ بھائی میں نا بابا جی میں نا بابا فرا شاہ بھائی مختار ایویں ڈاکٹر حکیم کیا دے کوشش کرو بڑی میں ایک ہوں رواؤ اگر یہ نرنا یہ مر ویسی یہ رنگ پھٹ ویسی جنہ کو سمجھ نہ آئے کی تھی اللہ دی کائنات کے حسین کو بڑا ڈاکٹر دکھا نہیں اجے سارے بندہ ہائے نہیں کی تھی حسین امام میں سوچ ایسے اے پتراں کو روندی نہیں عالم دین تیرے واسطے لاو اے پتراں کو بولو اے روندی نہیں اے بھی تیرے باب صابر دے نال دے اے روندی نہیں حسین سوچ جائے ایندی نسل مک گئی ہے اے روندی نہیں اے مر گئی تکار بلا ہر شے مر وسی اے مر گئی بولو یار
اے مر گئی تا کربلا ہر شے دفن نبیوں دی محنت میری محنت میرے نانے دا دین سن دے بیٹھے ہو ہر شے بول بوئی چنڈا لے لالا اے مر گئی تا ہر شے حسین امام نے لفظ تبدیل کیتے اللہ دی کہنا کہ حسین تو بڑا ڈاکٹر کی بھی کوئی نہیں نا حسین لفظ تبدیل کر کے دے عالیہ بہن پوتر سمجھ کے نرو شہید رونا سوابے شہید سمجھ کو رو جڑے اگے نہیں دے رونا جنہ مسلم دے رونا بی بی ادی تو یہ چاہندے نا میں پترا کو رو بی بی ادی پترا کو نہ رو گی اگر میں تو پہ رو دیتا تو میں تیرے اکبر کو رو سا اے تو پہ رو دیتا تو میں تیرے رانی کو رو سا میں تو پہ رو دیتا تو میرے قاسم کو رو سا حسین ونڈ کیتی بابا راشا مولا تے ذاکر ہی روندے بیٹھے ہیں اک جی بابا ہاں میں کو کہ روون دتا اگر میں دے روون تے پابندیاں اکھ چ لگ نلگیاں تو تے کو روساں تیرے مہماناں کو روساں تیرے پتراں کو روساں تیرے بھراواں کو روساں تے ہے نہیں کیتی بیوی ا دی وقت ٹائم بچ گیا تواڈی جوڑی کو روساں حسین خیالیہ بین قربانیاں چی ود گئیں حوصلے چی ود گئیں صبر چی ود گئیں توجہ حسین کے ہر شے چی ود گئیں بی بی علی حسین تو امام یار نے سب کچھ قربان کیتے اس کینڈیڈیٹ دا مقام نے تے نبی دی صورت نہیں میں کی میں بات حسین تے عالیہ بین میں امام ہاں امام عادل ہوں دے بی بی علی وقت میں کو ونڈ کر کے دس ہن رونی تے میں ڈے میں کو ونڈ کر کے دس میں کیویں وگ گیا حسین تے عالیہ بین دتی میں بھی جوڑی پتراں دی مگر فرق ہے اکبر پہلے اصغر بعد دی اے وچھے وچھلے جمع اکبر پہلے اصغر بہت تھکا بیٹھے توجہ کر حسین تے عالیہ بین تیری جوڑی ہئی پوتر ہو جانے بیمار بچتا ہے وہ لفظ یاد ہی یا لفظ تمہیں رک گیا ہے تو سب بھول گئے ہو کیا کس بیمار اے اگلا لفظ میرے ڈالے فضل حسین شاہ دا اے لفظ بعد ہی کو میں حسین ٹڈا صاحب کہہ دے آ یا بہن بچن دی امید لگ گئی اے تے میرا مال مک گیا میرا مال آخری قربانی دی ضرورت اے میں نا امید نہ جو میں بنیا تے اسرار دی ماں میں کو خالی بلا وے توجہ جیڑا مسیح دی چھو سی تو نہ روسے ختم کی دکھانا بالکل اتنا ہی چھوڑے نبی حسین کیا آخ ہے بھول گیا میں امام تے نا امید ہی نہ جو میں منیا تی مرول کہہ دی تھی میں کو خالی بلا وے میری امام بڑھ کو لے سے دلال دل حسین علیہ آلیہ بہن میں امام میں جان دا چھوڑی آنے پتر ماما کو بہت پیارے ماما سوچا لگا نے ماں جو ہے تو میری سفارش کریں میری نماز دا وقت بولو چنیا گلوں پہ بولو کر میرے سجدے دا ویلا حسین دے او میں سجدہ دیونے 124,000 نبی کو میرے سجدے دی انتظار ہے جی میں اجا ہے نہیں کہ حسین دے جیندا میں سجدہ دیونے ہائے سجدے والے کو جن کی اللہ کو انتظار ہے میرے سجدے دی میرے نال جو چلو ایک مرسی پڑھوں چا دار فضل حسین شاہ بابا نے پڑھ دیاں گلا سیٹ کرے ساؤنڈ کچھ منہ میں بھیڑ پھرا کے داں اصغر دی ماں دے خیمے آئے نا اصغر دی ماں دی کیڑی حالت
سیٹ کر بھائی چھ مہینہ دا اصغر گرم ریت تو چا کے یہ سینے لا کے یہ دوپٹے کا لڑ وتھا کے اصغر دیا ہنگریاں چوٹیاں جو کربلا دی دھول صاف کی سمجھ نہیں ہے ابن ابو تراب ابن ابو تراب مٹی دا باپ علی دا سنتے پیو مولا علی دا لکھا پہ نا مٹی دا باپ یعنی کہ علی دے پوتر امام حسین ہوں تک سمجھ سی اپنے پیارے حرم رباب کو اصغر دا آخو چلا حال کچھ ہے کیڑا حال سنا سیدہ نے کی خاک تے آسمان دا چن یہ مٹی تے کیویں ہے حسین پوچھے اصغر دی ماں کوئی اولاد بیٹھا ہے ذاکری ناظری بابا ہوائے دی پر بلکہ جڑی دعا منگنی منگ لے حاجی ناصر مولا سید دے سردار سکندر مولا سید دے آمین آکھی کر پیر کیسر صاحب بیمار ملو کو سید دے اے آسمان دا چن توجہ کر اے ذاکر بیٹھے ہو علماء بیٹھے ہو اللہدار بیٹھے ہو جھولی بندہ پی اے آسمان دا چن لالا میرو دیکھی یہ مٹی سے کیوں سمجھ یہ واسطے تو گزار کرنا کو رنگ نہیں لگتا تو مجھے موبائل نہ کھیل دے صحیح موجود ہوں جو کرے یہ آسمان دا چن میرو دیکھ لالا یہ آسمان دا چن یہ مٹی سے کیویں ہے جڑا اصل دی ماں جواب دے مور والا وین چھوڑی ودا پینے ایویں ہاتھ بنی شریر اللہ راجا Yeah.
سجاد ساتھ رکھا اس خبر
I'm